بلوچستان ءِ دمگ تربت ءَ ڈپٹی کمشنر کیچ میجر ریٹائرڈ محمد الیاس کبزئی ءَ چاگردی رسانکدار ءَ شنگ بوتگیں لہتے سوجکارانی کار ءِ سرا نہ بوگ ءِ ہال ءِ بابت ءَ جوانیں وڑے ءَ گمان کتگ ءُ اے درگت ءَ آئی ءَ زانت ءِ گل ءَ پہ کلوہ دراہیں سرپدی لوٹتگ انت۔ جست ءُ پرس ءَ پد آئی ءَ گوں احوالکاراں تران کنان ءَ گوشت کہ چاگردی رسانکدار ءَ لہتے سوجکارانی کار ءِ سرا ساڑی نہ بوگ ءِ بابت ءَ گپ ءُ رپ بوتگ ات، پمیشکا من اے درگت ءَ پٹ ءُ لوٹ کتگ ءُ چہ وانگجاہاں رستگیں احوالانی ردا اے گپ پدر بوتگ کہ اے دراہیں گپ بس مکر ءُ ہیلہ انت، پرچا کہ اشانی تہا لہتے چہ وتی اگدہ ءَ دیریں دستکش بوتگ ءُ لہتے پہ وتی کارجاہ ءَ ساڑی انت ءُ لہتے ءَ بے مزیں موکل گپتگ، بزاں وتی راہبندانی ردا موکل اش گپتگ۔ آئی ءَ تران کنان ءَ گوشت کہ درسرکاری وانگجاہ ءِ پرنسپل ءَ ما سر ءُ سوج داتگ کہ وانگجاہ ءَ پتائی لیب کنگ مہ بیت ءُ باید انت کہ درسرکاری وانگجاہ ءَ وتی نودربراں شریں دابے ءَ سوج ءُ سر کنگ بہ بنت۔ آئی ءَ دیمترا گوشت کہ چہ سرکار ءِ نیمگ ءَ بازیں درمانے اتکگ ءُ ما نادراہجاہاں بہر کتگ انت۔ اے ساعت ءَ اے ڈی سی سراج کریم، ڈی او ای کیچ صابر دانش، اے ڈی ای او شیرجان دشتی ءُ دگہ افسر ساڑی اتاں۔ وش نیوز، تربت۔ گیشتر ءُ نوکتریں احوالاں سر بوگ ءِ ہاترا فالو ءُ لائک بکنت وش نیوز فیس بک پیج ءَ ءُ سبسکرائب بکنت وش نیوز گدروشیا یوٹیوب چینل ءَ ءُ بجنت گھنٹی ءِ بٹن ءَ۔